أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے دوستو ماشاءاللہ اللہ پاک مالے دی زندگی کرے اللہ پاک انہاں دے سال میں کرے دوستو موبائلاں دے ساڈے موبائل چھوٹے جے موبائل نے پھر دوستو جس ٹائم واٹس ایپ تو ویڈیو آندی ہے دوستو ویڈیو ختم ہو جاندی ہے کوالٹی اور ریزولیوشن سب ختم ہو جاندا پاکستان تو حاجی صاحب مینوں ویڈیو بھیجدے نے جانوراں دی بنا کے انہاں کول گلیکسی سیمسنگ دے موبائل نے انہاں تو کوئی کیمرے نہیں نے انہاں تو ویڈیو بنا کے میرے کو واٹس ایپ آندی واٹس ایپ تو بعد پھر میں یوٹیوب تے ڈاؤن لوڈ کرنا یعنی کہ اپلوڈ کرنا لیکن دوست جی جا کے بندہ ویندا جانور ماشاءاللہ پھر پتہ لگتا گاواں وڈیاں تے نکیاں دا کہ گائیں کی گائیں اللہ پاک انہاں دے سال لمبے کرے لینے دینے والے نوں اللہ پاک نصیب کرے ماشاءاللہ دوستو انہاں جو اگے جرسی ویڑ آئی سی ایک او تے ایک نال لاکھی گائیں اے گاواں دوویں سیل ہو گئیاں نے دے دتیاں نے اے گاں اج لگی سی آئی دیہات تو پہلے دی ویڈیو میرے کو مزید آج ویڈیو جی پھر آئی ان کی جن دی آئی انہیں بھیجی کو نہیں انہوں نے پتہ آئی صاحب نو اتنا نہیں واٹس ایپ ایمو وغیرہ یہ وہ نہ گھر والے بھیج دیں وہ اج اڑی سن سینڈ ہی نہیں سن ساڈا نیٹورک بھی جی وہ ہوں تھوڑی جی میں کہ چلو یار دکھا دیے ویڈیو چلو شوق بھی دوستو تھوڑے یار سب نو مینوں بھی تھانوں بھی یہ کام شوق نال شوق تو بغیر نہیں ہو سکتا ماشاء اللہ دوستو اج گاں تسی دیکھو تے گاں کو ترن نہیں پیوندا اللہ پاک دی زندگی کرے اللہ پاک جڑا بندہ لے گیا او بہت شکین ہے یقین منو کہ اودے کول کوئی گاں ایسی نہیں جڑی 25-26 لیٹر تو گھٹ دودھ پی دیندی پہلنا ویڑی جڑی پہلنا نہیں 25-26 پیاں کردیاں تے دوجیاں گائے 30-35-36-40-45 لیٹر اودے کول دودھ پی دیندی اللہ پاک دی عالم میں کرے اللہ اُدھا شوق سلامت رکھے تو بہت ہی اس بندے دے بخت نے اللہ اُدھے بخت سلامت رکھے اے دو میں ویڑ گئی ہیں جی ایک جرسی ویڑ گئی جی پھیلن ویڑ دون دی موچو ماشاءاللہ انشاءاللہ لے لا دے دی گائیں نہ اُچی ماشاءاللہ الحمدللہ دوجی گاں دی اج آپ خود دے رہے تھے ساڈے تے گئے کدی کدار چکر لاندا ہے ماشاءاللہ جی اللہ پاک بھائی جی تہانوں نصیب ہون چوڑیاں پیڑیاں چگڑیاں دین دی اللہ پاک سال میں کرے جی جی تے باقی سودے نصیب دے ہوندے نے لیکن ماشاءاللہ دوستو ماشاءاللہ کر چھڑیو اللہ پاک بھائی را نصیب کرے دوویں گاواں ودھ تو ودھ نے ویڑی ویڑی کچی تے ویڑی ماشاءاللہ جیڑی نسل ٹرن نہیں ہونا ویڑی کول وی تے اے دے علی پہلا سوے علی تے دوستو دوندی اے دو دان دے اگلے سوے دیاں کھیڈاں ہور ہونیاں نے ماشاءاللہ اگے ویڑا بھائی ہوراں کول گئیاں نے 4-5 ویڑا دنیاں چ ہو گئیاں انشاءاللہ دوستو ساواں دی گل ہے وقت آیا انشاءاللہ ساڈے چینل تے لگن دیاں ویڑا پھر میں بھائی ہوراں نوں کیا ہوے میں کہ بھائی جی اگلے سال ویڑا لانیاں نے او کہندے منا لا دے انشاءاللہ تے یقین منو کہ ویکھڑ والی ہون دیاں ایک دو ویڑا نہیں چلیاں نیٹ تے آئیاں نے ادھر چلیاں گئیاں او وی کدی میں انشاءاللہ ویڈیو دکھاندا اس ویڑ دی وی تانوں ایک ہور ویڑی وی پہلن ویڑی ادھر گئی اے گاواں چلیاں جی اللہ خیر خری نہ میں پہنچنے والی پہنچ گئی ہونی بلکہ ماشاء اللہ سامبتے بھی نے جی مال یقین منو کہ انہیں بہت گھٹ بندہ کو سامدا شوق بھی ہے سامبتے بھی نے ماشاء اللہ جی اللہ پاک عزت بھی دیتے نے رزق بھی بہت کچھ نے اللہ سال امے کرے نے تے گائیں جیڑی نا گاں ود تو ود مجھ دا بھی ہے نے تے مجھا میں کہا مجھ دا نہیں پتا مجھا کنیاں رکھی ہیں لیکن گائیں چنگی تو چنگی رکھی ہے پہلے ویڑیاں ان شاء اللہ اگلے صبح لا دے دوستو جی تو سال ہونا ونڈے پٹھے کھا کے تیار پھر ہونا پہلے صبح تو دوستو اتنا کوئی بھی نہیں پاندا ونڈے پٹھے یا اتنی سبائی پھر اگو دودھ دینیاں ہوندیاں نے پھر خوراکاں پاندے نے سامنے نے دودھ تاں ہی دینیاں اگلے صبح ان شاء اللہ جیویں تیار ہوئیاں چینل تے لا دے دوستاں دکھان دے ان شاء اللہ ماشاء اللہ جی ماشاء اللہ اگے گاں کئی سی راجہ طالب صاحب کول جی اس تو بھی بھاری گاں ہے ماشاءاللہ وہ سنگھ سن تھوڑے جی یہ گاں بھی پوٹی تے وہ بالکل تیار سی اس گائیں علی دیہڑے 5-6 لے جانے تے وہ تو بعد لباس ماشاءاللہ اللہ پاک زندگی کرے رنگ ہی کچھ ہے دونوں گاواں کا یہ ذرا وہ بھاری ہے وڈی ہے لمبی گاں ہے چیڑی گاں ہے اس گاں ماشاءاللہ جی اللہ پاک سال امے کرے اللہ پاک نصیب کرے جی انہوں نے بھی ماشاءاللہ راجہ صاحب تے بندے ہو ماشاءاللہ جی اللہ پاک سلامت رکھے جی بہت نائس بننے جی
ਪਿੱਛੇ ਫਿਰ ਵੀ ਗੱਪ ਸ਼ੱਪ ਉਹਨਾਂ ਨਾਲ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁੰਦੀ ਰਹਿਣੀ ਜੀ। ਹਾਲ ਮੁਕੀਮ ਦੁਬਈ 'ਚ ਨੇ, ਇਹ ਗਾਂ ਵੇਖੀ ਜੀ, ਫਿਰ ਉਹ ਗਾਂ ਯਾਦ ਆ ਗਈ, ਮੈਂ ਇੱਕ ਗਾਂ ਉਹ ਜੀ ਗਈ, ਫਿਰ ਰਾਜ ਸਾਹਿਬ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਸਾਲ ਮੈਂ ਕਰੇ ਜੀ, ਖੈਰ ਵਾਫੀਅਤ ਨਾਲ ਪਹੁੰਚਣ ਦੀ ਅੱਲਾ ਪਾਕ ਮਾਲਕਾ ਨਸੀਬ ਕਰਨਾ। ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ ਦੋਸਤੋ, ਜਾਨਵਰ ਬਹੁਤ ਆਲਾ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ। ਅਤੇ ਵੀਡੀਓ ਦੋਸਤੋ 1000 ਇਸ ਵੀਡੀਓ ਦਾ ਲਾਈਕ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਰਿਕੁਐਸਟ ਸਮਝ ਲਿਓ, ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਕਰਾਂਦਾ ਸਭ ਭਾਈਆਂ ਨੂੰ ਸਭ ਵਿਊਵਰ ਨੂੰ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ, 1000 ਕਮ ਅਜ਼ ਕਮ ਸਾਡੀ ਇਸ ਵੀਡੀਓ ਦਾ ਲਾਈਕ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਜਿੱਡੀ ਚੰਗੀਆਂ ਗਾਵਾਂ ਨੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨਸੀਬ ਕਰੇ ਦੋਸਤੋ, ਛੋਣੀਆਂ ਪੀਣੀਆਂ ਚੁਗਣੀਆਂ, ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਦੋਸਤੋ, ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਨੇ ਜੀ। ਅਤੇ ਭਾਈ ਉਹਦੀ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਜ਼ਰ ਆਉਣ ਦੇ ਵੀਡੀਓ 'ਚ, ਉਹ ਪਿੱਛੇ ਖੜੇ ਨੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਉਹਨਾਂ ਬੇਟੇ ਵੀ ਨਾਲ ਆਏ ਨੇ ਮੁਦੱਸਰ। ਇੱਕ ਹੋਰ ਗਾਂ ਵੀ ਦੋਸਤੋ ਗਈ ਸੀ ਸਾਡੇ ਕੋਲ ਹੀ, ਗਾਂ ਅੱਗੇ ਆਈ ਸੀ ਗਾਂ, ਉਹ ਦਿੱਤੀ ਨੇ ਹੁਣ ਉਹਦੀ ਵੀਡੀਓ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਲਾਈ ਮੈਂ। ਅਤੇ ਤਿੰਨ ਗਾਵਾਂ ਦੋ ਹੈ ਗਈਆਂ ਨੇ ਫਰੋਖਤ ਹੋਈਆਂ ਨੇ, ਅਤੇ ਦੋ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਸੱਚੀ ਤਿੰਨ। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال اینو اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے، ساڈی تے دعا اے جس بچے نے لیاں نے ਦਿਲੋਂ ਦੁਆ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਠਿੱਡੋ ਦੁਆ ਦਿੰਦੇ ਹਾਂ ਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਗਾਵਾਂ ਦੀ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਾਧੇ ਵਾਲੀਆਂ ਹੁਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਉਂਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਰਹਿਣ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ, ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ। ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਜੀ, ਸਾਰਾ ਦਿਨ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਸਾਡੇ।
चर्बी चर्बी कबाड़ी